منهنجي سائينء فرمايو، رجل تصدق بصدقة فاخفاها حتي لا تعلم شماله عن يمينه چئو سبحان الله. اهو ماڻهو جنهن رب سائينء کي راضي ڪرڻ خاطر خيرات ڪئي، رياء جي نيت نه ٿس، الله کي راضي ڪرڻ جي نيت ٿس. خالصتاً الله جي ڪري ائين لڪائي غريبن جي خدمت ڪيائين، مسجد ۾ چندو ڏنائين، مدرسي ۾ ڏنائين، ڪنهن غريب کي ڏنائين، ڪنهن مسڪين کي ڏنائين، ڪنهن حاجتمند کي ڏنائين، ڪنهن بيوه عورت کي ڏنائين، ائين لڪائي ڏنائين جو هڪڙي هٿ جي ٻئي هٿ کي به خبر نه پيس. حضور سائين فرمايو، اهو الله جو ٻانهو به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺ هوندو. ۽ ستين نمبر تي سيد ڪائنات صلي الله عليه وسلم جن فرمايو، رجل ذڪر الله خاليا ففاضت عيناه. حضور سائين جن فرمايو، اهو الله جو ٻانهو گنهگار ڏاڍو آ، گنهگار ڏاڍو آ، هن کي الله ياد پئجي ويو. بس اکين مون ڳوڙها ٽمي پيس. ويٺو آ اڪيلو، چئي ٿو يا الله سائين گندو هان پر بندو تنهنجو هان. منهنجا رب مڃيان ٿو مان بدترين مجرم هان. منهنجي کاتي ۾ ڪا چڱائي ڪانهي منهنجا الله مان کي معاف ڪر. اهو الله جو ٻانهو جيڪو الله جي ڀؤ جي ڪري روئي ويٺو. حضور سائين جن فرمايو اهو به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺان بيهندو.